چند سالای می دیوان ای کیاش چکه دلش یا وال کمزور پهن مثل حالت اتیجی گسان جناب جدی گشت تو هچکت کین چلو جناب شکر بهتر جناب یتو اند حکم صاحب نعم وین جناب جناب باشلای صحیح اب کیا کرے پیچھے چلو جی بچ گھر کھیجا صبح کی ادرس نیر ڈیوٹی جناب میں سوچو تم دے میں دا بھگا سوت وار بان گوگ جو ترک زترا یمک چھم نہ خیال اے ہن یمک داش خیال تھن تو دم کیا گو مگر اینا پاجن بہتر جناب میں دا باشنا ایت میں موجو ونن اے کیا وعلیکم السلام سکو تو ترامت زنگ جٹا ایو چو تا چلا ہا تا اون چلا سکو چو کرمن شیا کرنی سر میں تب شیا تے کٹے کرنی اے شیا تے کٹے اچھا نہیں رہا شیا تے کٹے کرنی صاحب ہاں منی کرا میں سازو لاکڑ پیشاب نہیں رہا اے بنا کا کے پتھاں لگی تھا چل پتہ صاحب سایز آشس نے بنو مت کی ہن امیش ایک ایس ایل لگان صاحب کیا نس گھر نیرو امیش بنیا گھر کون ہم بیم بستر رٹ میں باسا نس ماچ ڈائی پر تے بھو گرا یا من کیا حکومت انا ڈائی پر تو یور ائی اس کر ہا کٹے ا گڈ وتا نے اخ چے تے کیا چے کٹے کرت کر کٹے کچ کران جادے صاحب تا ہے چھو پائی صاحب یوکن بوز تا ہے چھو پائی اس کو تا چھ بتس لگان گور یت گاڑی جناب آشکی کرنے گیا باسان تھی دبان نہیں صاحب چی زندگی مز آشکی کرمز صاحب ٹائم صاحب اوپن گیا اوپن یہ ایسڈ آپشن یہ چوز مے آلریڈی چوز کر میون ریئل اکاؤنٹ یت مجھے تروہ ساس شی ہت پانچ ستھ روپیے دچنہ کن انویسٹمنٹ آپشن یتس ہیک انویسٹمنٹ کرت وچ اور آپشن دت بہ کر ست ساس روپیے انویسٹمنٹ خالی پرڈکٹ کر گراف گھا اپ کن گراف گھا ڈاؤن مجھے باسان ونکس گراف ہیور کن بہ کر اپس پہ کلک وچ تھوڑا پیار یہ کال ریڈ لائن کراس کر وچو شاید صبح ستن ساسن کوتا کمو مے پانچ ساس اٹھ شیت دہ روپیے وچتا ہے ہے پوز ونان تہ کریو ایپ ڈاؤن لوڈ امہ ایپ ہچ لنک سنس ویڈیو کس ڈسکرپشن مز تھی ہوں تپ ڈاؤن لوڈ کر صاحب سٹھا السلام علیکم صاحب وعلیکم السلام یہ کس یور پکان صاحب سگریٹ ترین دہن چان مطلب اگر بہ سگریٹ ان پہ اگر مرو تو شولی مر شولی مر صاحب یہ لگا دفعہ ترے ہاتھ پانچ تجس تان اندر شوٹ کر دل یقین وچ یور کس یس آمت کیا مے ہمسائے نبر کن سی تھوکہ چکا دپان چان ناش فوٹو فیس بکس آبس پھٹ تو کیا کر مت سی نیر چان خطر گئی ہر وز درواز بند نیر روز کھانا ڈیڈا سر نیران لڑکیاں فوج دیا بچاؤ جلدی
ड्रामास, डांस, मस्ती, म्यूजिक, एंटरटेनमेंट और कॉमेडी से भरा कश्मीर का अपना यूट्यूब चैनल कश्मीरी कॉमेडी किंग्स, सब्सक्राइब नाउ।